صلى الله عليك يا يا رسول الله، وسلم عليك يا حبيب الله۔ ساکوں آسرے ہن مٹھے مدنی دے، ساݙے حال تے کرم ہزار تھیسن۔ ابوبکر، عمر، عثمان، علی، ساݙے حامی چارے یار تھیسن۔ تے ہوسی قہر دی گرمی ݙینہہ محشر دے، اودوں جلوہ گر سرکار تھیسن۔ جیندے سہرے تابش پڑھدے ہیں، اوندے لب ہلسن میرے پار تھیسن۔ ہک عرب دا ڈھولا مل جاوے، ہک عرب دا ڈھولا مل جاوے، اساں جڳ دے ڈھولے کی کرݨے۔ ہک عرب دا ماہی۔ نعت شریف دے شعر دا ہن ترائے، تے میں تریہے نہیں پڑھدا۔ کیا بات۔ جنہاں دا اڄ خصوصی خطاب تھیوݨے، میں انہاں دے بارے گفتگو کراں۔ کیا بات۔ ڳالھ اے کہ میں سوہݨے دی نعت پڑھی ہے، کوئی ابھے ݙیکھݨ پئے ڳئے، کوئی لمے ݙیکھݨ پئے ڳئے۔ کیا بات، کیا بات۔ ول محفل اچ بندہ نہ آوے۔ حق ہے۔ تساں تاں خوش نصیب ہے، تہاکوں خدا چݨ گھدے۔ بے شک۔ سوہݨے دی بارگاہ ساکوں ملا گھدے۔ ہیں؟ حضرت عبداللہ بن مبارک، حضرت امام مالک رحمۃ اللہ علیہ دے شاگرد ہن۔ قاری رب نواز صاحب، اے ماشاءاللہ ساݙے علاقے دی زینت ہے۔ بے شک، بے شک۔ تو ہک ڳالھ ہے، عمر اچ ساݙے کول چھوٹے ہن، علم اچ زیادہ ہے۔ کہیں جو پچھیا تاں ابوبکر صدیق سئیں کول، تساں وݙے وے یا محبوب وݙا ہے؟ تو انہاں دے جواب ݙیوݨ دا بڑا پیارا انداز ہئی۔ پہلے سوچݨ لڳیا، ادب دا مقام ہئی۔ فرمایا، یار، مقام اچ، شان اچ سئیں وݙا ہے، میں کئی ݙیہاڑاں پہلے ڄم پیاں۔ اساں انہاں کول کئی ݙیہاڑاں پہلے ڄم پئے ہیں۔ تے اے سارے علماء ساݙے کول ہر لحاظ نال سوہݨے ہن۔ تے انہاں تہاکوں اللہ دا قرآن سݨاوݨے، نبی دا فرمان سݨاوݨے، تے اساں کھٻے سڄے ݙیکھوں تے وت چس نہ آئی نا۔ حضرت عبداللہ بن مبارک پتہ کون ہن؟ لکھݨ والے۔ آپ دی بارگاہ ہک فقیر ہے، چولے کوں پکڑ کے آکھے، سوہݨیا، میں نابینا ہاں، اکھاں کول اندھا ہاں، مہربانی فرماؤ، کجھ عطا فرماؤ۔ آپ نے اپݨی ݙاڑھی مبارک کوں پکڑ کے فرمایا، یا اللہ پاک، سوہݨے محبوب دی سنت دا واسطہ، ایکوں اکھیں دا نور ݙے چا۔ کھڑے کھڑے نور گھنا کے ݙتے۔ کیا بات، کیا بات۔ آپ فرمیندے، امام مالک درس حدیث ݙیندے ٻیٹھے۔ تے ہݨ تہاکوں درس حدیث سݨویسن، تے ساݙے دل اچ نبی دا پیار وی نہ ہووے، ساݙی محفل آوݨ دا فائدہ کیا ہے؟ اے میلاد مناوݨ دا فائدہ کیا ہے؟ حضرت عبداللہ بن مبارک فرمیندن، آپ فرمیندن، امام مالک حدیث ݙیندے ݙیندے آپ دے متھے دے اُتے وٹ پئے ڳئے، آپ دا چہرہ پیلا تھی ڳیا۔ چہرہ بالکل پیلا تھی ڳئے۔ اور قال فمن رغب من المجلس، جوں ہی مجلس ختم تھئی ہے، آپ فرمیندن کہ سرکار دی بارگاہ وچ، سوہݨیا، آپ درس حدیث ݙیندے پئے، آپ دا چہرہ پیلا پڑ ڳئے، بالکل عجیب تہاݙی کیفیت ہے، وجہ کیا؟ سرکار فرمایا کہ میرے پچھوں آ، میرے کرتے تے ݙیکھو پچھوں چا کیا ہے۔ آپ فرمیندے، حضرت عبداللہ بن مبارک سئیں فرمیندے، جوں ہی میں آپ دا کرتا چھنڈکے، وچوں ٹھواں نکلے، وچوں۔ تے سرکار دی کنڈ مبارک تے 16 ݙنگ مارے۔ کتنے ݙنگ مارے؟ 16۔ تہاکوں کہیں ہک ݙنگ ہی کہیں نہیں ماریا۔ سوہݨیا، جان بچاوݨا ضروری ہے۔ تساں جان کیوں نہیں بچائی؟ ہݨ حضرت امام شافعی دا، حضرت امام مالک دا جواب سݨو تے ایمان تازہ کرو۔ آپ فرمیندے، توں فرمیندے کہ جان بچاوݨا ضروری ہے، جتھاں کہ حضور دی حدیث پڑھی ونڄے، جتھاں جتھاں اگر ماہی دی ڳالھ کیتی ونڄے، جتھاں اگر عربی ڈھولاں دی ڳالھ کیتی ونڄے، اتھاں جال وچھاوݨا فرض نہیں ہوندا، تاں جال لٹاوݨا فرض ہوندے۔ کیا بات ہے، کیا بات۔ تہاݙے کول سبحان اللہ نہیں آکھی ویندی، کیا بات۔ الحمدللہ نہیں آکھیا ویندا، حضور دے عشق درود پاک نہیں پڑھیا ویندا۔ ہک دفعہ پڑھ جو درود پاک۔ میں جیڑھی ڳالھ کیتی پوری کیتی، میں ترے شے نہیں پڑھدا۔ اور بلا تاخیر جنہاں دی حاضری تھی ونڄے، ساݙے علاقے دے بہترین خطیب حضرت علامہ مولانا جناب قاری غلام یاسین مہروی صاحب، آپ سوہݨا بیان فرمیسن۔ انشاءاللہ عزیز، اے تہاکوں سبحان اللہ ضرور اکھویسن۔ بھاویں جو میݙے آکھے تساں نہیں وی آکھیا، اے تہاکوں اکھویسن۔ نعرہ تکبیر۔